ابو صلاح يا سلام. لورد، خليك حبيبي، المقدمة علي اليوم. اليوم تفضل انت كابتن. انا صاحب القناه، انت الضيف عندي اليوم. تفضل حبيبي، الكلمة لك. شلونكم الحبايب؟ ان شاء الله بخير الورود. يا ولد، شوفوا، لورد قاعد يعاني بال division هذا الفتره، يعني عنده فوز هواية بس عنده معاناة بال division. راح ارتب له تشكيله وانتم كذلك رتبوا التشكيلة وياي. ونرحب بصديقي الغالي بامبول. بامبول حبيبي، منور. عمر ابو حميد، فدوة لوجهكم، منورين حبايب. حي الغالي. اليوم ملتمين بقناه لورد نحل هذا المشكله، وكل واحد كاظ الحساب ويانا يرتبونه. بس قبل لا نبلش، بخيل الما يصلي على محمد، اللهم صل على محمد وال محمد. من دربك like، يعني انا موجود بقناه لورد، لازم نحرق هذا القناة يا ولد، like ومتابعه. ولورد، بشارة للشباب، لورد، هذا المقطع اذا وصلوه، ما اقول هوايه، 8000 like، راح اختار من تعليقات ثلاث اشخاص الضاغطين like ومتاركين تعليق حلو، okay؟ خلاص، تم. ثلاث اشخاص، لا لا، ثلاث اشخاص مني، ثلاث اشخاص مني، okay؟ تمام ابو حميد. يلا يا ولد، نقول يا الله، let's go. لورد حبيبي، ادخل على هاي لوردنا تشكيل. الغالي، ندخل. اها لورد، شوف هذول التشكيله، هسه الموديل الجديد بال division ما يفيدك هيك تشكيلات ضلعي. حلو. شو نسوي لنا؟ اللي هو ايش تشكيلات هسه حاليا بال division ما يشتغل زين، يشتغل، ما اقول لك ما يشتغل، بس احنا ما راح نلعب اسلوب احترافي. اسلوب اللي يغث الخصم بال division، تشيل لك ايتو تخلي بالركن، حلو، يمك، عاشت ايدك، وخلي لك دفاع اثنين لازقين للحارس، بصف الحارس تخليه دفاعين ال CB، ومالديني تخليه CB وياهم مستوى واحد. تم. عاشت ايدك. وال RB تخليه بمكانه، حلو، ال RB الصح مكانه، لا تغير مكانه، حلوه. نجيب لك ارتكاز بركن النيستا، ارتكاز بركن نيستا، حلو، وارتكاز الثاني الصح مكانه، كلش حلو. تمام. وال AMF جيبه شوية يمين، ال AMF نيدفيد، حلوة لورد، خليه هناك. تمام. اها، وعندك ميسي تصعده شوية ركن، ميسي فوق، حلو. جيب لك فيني، فيني وين فيني؟ جيبه بصف نيدفيد، RMF تخليه، وتوران خليه مستقيم مال فيني، خليه نفس المكان بس استقامة مال فيني. عاشت ايدك، الوضع جدا تمام. لورد، نجينا على متاخرين الطوال عندك، اريده كله بناء لعب، ما اريد destroyer. كله بناء لعب. ايه ها، انا اريده بناء اللعب حبيبي. فان دايك. فان دايك نزل اكيد، حلو. جيب كوستا كورتا، جيب مالديني. تم. لا لا، كوستا كورتا اريده من طرف ال CB، خليه. وين كوستا؟ اها، هسه رتبنا الوضع، الدفاع ما بي اي مشكله. عندك ارتكاز فيرا، جيبه DMF. فيرا عندي ترى destroyer مو anchor man. destroyer بس تخليه تعليمات. okay. هسه جيب لك واحد مراوغه عنده مي، AMF خلي لي، منو متعود ايدك عليه؟ مي اريد المراوغه. ميسي. متعود على منو؟ خلي ميسي يمك AMF، خلاص، ايدك متعود عليه، خلاص. جيب لي ار ام اف، ار ام اف، ار دبليو اف، ار بي. منو عندك RB؟ منو عندك عنده عرضيات؟ تورام خليه بدال ساليبه. دقيقة دقيقة دقيقه، تورام خليه بدال ساليبه، وتورام غيره ويا فان دايك، غيره ويا فان دايك، حلو. بدال ال RB جيب لك واحد ابو العرضيات، منو عندك؟ يعني عنده اسلوب كافو. العرضيات، كافو نزله double booster مو حلو؟ إيه. كلش حلو. ال RMF جيب لي واحد يتقن العرضيات. ديفيد بيكهام. منو double عندك؟ booster. ديفيد بيكهام نزله، اكيد راح ينزل RMF ديفيد بيكهام. نجيب لك بيكهام بدال فيني، عد ما عندنا شغل ويا فيني. عندي متعود خولت. عليهم. خولت. خولت نزله، انفلاقي هذا اللاعب، نزل خولت. خلاص، هسه تشكيلتنا، نجي على التعليمات لورد، جيب لك دروغبا بدال ايتو، خلاص تم. هسه وضعنا تمام. نجينا على التعليمات، ارتكاز انت خليه يتمركز مكانه اللي هو فييرا، فييرا خليه، حلو لورد. والثاني عندك هجومي اللي هو ال RB مالنا، RB ارنولد، حلو. ال RMF هجوم عاكس، ال RMF هجوم عكسيه، RMF، حلو. وعنده تضغط تخلي بيه المهاجم، هجمة عكسيه، مهاجم يتمركز مكانه دروغبا. خلاص، اتوكل ضلعي، احنا جاهزين هسه. اسلوب اللعب كرات طويلة مضادة. كرات طويلة مضادة، ارتيتا. ارتيتا. والحارس كاسياس لو ابدله كورتوا؟ الحارس لا لا، بيتر شمايكل اريده. مو انا عندي ال booster مو ال double booster. booster ترى ما ابي اي مشكلة والله، booster ايضا يقدم بيتر شمايكل. خلاص. عمي ذيب هذا نزله، ذيب هذا. توكل ضلعي وناخذ لنا اول game. وتصنيفك ايش قد هسه؟ هسه راح اشوفك، بس خلينا ننزل لاعبين الدكة اللي اي، اللي تحتاجهم الشوط الثاني. جاهزين حبيبي، جاهزين. ريكارد، الوضع جدا تمام. تصنيفنا ايش قد؟ 544. نشد حيلنا بمباريات حلوة و let's go يا ولد. يلا يا ولد، على اول game ويا تعليمات وترتيب خطه كابتن عماد. اوه، مصنف 4000 ابو حميد. عمي نريده من ياخته هذا، نريده من ياخته اللورد. انا اريديك، انا اريديك، روح ضلعي. مراوغه ما يحتاج اقول لك، ما شاء الله مراوغتك كلش حلو. اللي عليك خوليت وميسي، تاخذ راحتك بالفر. فر اللاعبين دوخهم هيك لورد، وتعليمات الطمه الراسيه. تشكيله الخصم ابو حميد، يلا let's go. شوف دفاعك مسيطر بمكانه، ما يصعدون. شوف المساحات الحلوة منها يصير. روح ابو الميس. حلوة تقبيطه. ابو ميكانو. الخطة يحب مراوغه لورد، افتر. لحد ما يصعدون. شوف المساحة الحلوه، شفت؟ هسه عرض. لازم تتعود، مو من اول game ان تقدم أو تتقن الخطة. بالضبط، هو خطه كلش سهله، كل شيء. بس دفاعيا ممتازه. لا لا، دفاع مسيطر عليه. يا الله، ابو ميكانو ماكو هيج ترى، موتتني. اصعد اصعد، شوف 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 اليمين، شوف اليمين. لا لا توازي روحك. هسه عرض تقبيطه، هسه اتجاه وخلاص، شفت؟ يا عمري. ما تتعب روحك ابد، بس شفت حلوة يا اليمين كابتن. ايش قد عندك مساحات حلوة؟ كل المكان مفتوح لك. حلوه، شوف يمين يمين لورد لورد، لا تحشر روحك، لا حرام. تحشر روحك. شفته. والله شفته. واحدة. شفته شفته. واحدة واحدة واحده. شفته كافو. أنت طلع حاول مو لي. تتعمق، ايدك متعود على عمق مبين. صح. يلا روح هسه بينيه، ارجع له، انطلق، مشي مشي مشي، واحدة هذا منطيك تعليمات، روح. روح روح. بينيه اخرى، هدف مؤكد خلاص، من كل مكان تقدر. يا عمر، التعليمات حلوة حلوة يا ولد، شفته؟ شفته ايش قد فاتح له مساحة من هناك دروجبا لورد. بعد هدف اخر لو سنتوريه، اسحب خطين خطين لورد، خطين والله حرام. نسيت نسيت نسيت. يلا فدوه. حلوة حلوه. الا هيك يقدر، كل شيء ما يقدر يسوي ضلعي. روح انت، ما شاء الله اسلوب دفاعك كلش حلو. اطراف، شوف ايش قد حلو فاتح لك. ارجع ارجع ارجع، اطراف اطراف اطراف. هسه عرض. يلا. عرض يا البطل يا تاخر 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 من البدايه. مجرم مجرم ابو ميكان، اقسم بالله عجيب. اريدك تعرض، تدري شنو مرتاح لورد؟ عرضية اوه. اوه والله لعبها صح. والله، والله. العظيم باص لعبها ما توقعت تجاوب. هدف كلش هدف حلوة. هدف كلش حلو مرتب. تبديلاتك غلط من الشوط الثاني. لا لا. ها؟ لك لورد ركز بشرفك لا. حلوة. يلا، حلوه، اداء حلو. حلوة، اداء حلو، اداء حلو حلو حلو. يلا حلوه. هاي خطة الخصم، يلا ابو الشباب هم يستخدم يلا ارتيتا. طلع. يلا لورد ركز حبيبي، ناخذ لنا game مرتب مثل ما شوف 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 المساحة هسه. حلوة حلوة حلوه. دور، المفروض دور، اطب. دور. المفروض اطب. اي. صح. ميسي المفروض ميسي R2 جول لان blitz هذا. بالضبط، صحيح. انت بعد مخمخ من يمك التشكيله، عندك فراغات كلش حلوه، استغل. ولا تعتمد يعني فقط عرضية يعني فقط. والله حلو. جامبل لو يتقنه الا يتونس بال division، قسما بالله. صحيح والله صحيح. الخصم ما ادري يلعب، ما ادري سكريبت، الله اكبر. ما يخالف ما ماكو يخالف. هيج والله، ماكو هيج. ركز ضلعي، رجعه كلش حلوة الا قوة ركز. الدفاع، ولا كان اكو دفاع اصلا. روح بيكهام. مو بيكهام الثاني. عالية خلاص، اخ روح ضلعي. لا ماخذ على شمرة العمق. شوف هاي من هسه، لا ليش تاخر ليش تاخر ليش تاخر؟ الا يجيك اللاعب. شوف كافو قبط الك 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 الك، حصرته بعد خلاص هسه صح عجيب. بيكهام هنا احسن عندك لورد. ايه احسن، ايه. احسن عندك حلوه. بيت يلا نفسه. لورد روح روح روح، قبط هفه، الله اكبر. هسه عروض يا رب عليك. انطي هذا تعليمات للصعود الراسيه، هذا هدف جامبو. باذن الله. جوردن سحب لا. انسحب. انسحب. الله اكبر. يمكن والعزة لله. ما صلي على محمد وعلي محمد. الله اكبر. لو دقيقة ايش قد بعد دقيقة. 91. لا هذا باليوتيوب كلش حلو، خلي الشباب يشوفون اختنقنا وفزنا يا ولد. الحمد لله. شفت لورد، هذا نجاح الخطة هنا حبيبي، نجاح الخطة. بس ما رجع دم بوجهه. روح يا البطل، يلا يا ولد نبلش. ماجد الريس شد حيلك حبيبي. اضحك، اقول لك انت لو بمكاني كان وصل وين؟ من وراء خطه كابتن. زين، اقسم بالله ثقل ابو حميد، ما جاي يلعب يطيع عازب بنفس الوقت. كامبل. عماد شفت قبل شوية شلون لعبنا قبل لا يجي هذا 2-0. اي والله. والاداء انه مو كل واحد يدبرها عم، هاي تد واحد يعني. روح. يراوغ. طبق. ما يلعب، يتاخر. تريده؟ كافي. قدامك. لا يلا العب. لا. يلعن يومك. ما اقدر ألزم نفسي. لك لورد تصنيف لورد. دمعت والله. اي وين بيكهام. وقف. والله شوف الفراغ. روح. خلاص. حرام. عمي اطلع اتجاه لورد، اتجاه. قمت ابكي يا اتجاه، قمت ابكي. جعفر نصوت هجم علي بيمن بايته هذا الابك القديم، وانا عيني دمعت قلت ما اشوفه وش. خرب. يلعب sorry هذا ابو حميد. عمي بس ركز والله العظيم، ترى نضيع فرص مو مستحيلة والله لو. ليش تحتفل زين؟ ليش تحتفل؟ يلعب. والله ليش يحتفل؟ على من مقوم. هلو. لا ما جيت. هذا المقطع شلون تخلي السيدي الحين. با عمي والله ماكو هيك، اقسم بالله تقطيع. اختنقت وانا اختنقت يا اخي. اطراف هسه هدف.